سلام، مساء الخير، مرحبا. مرحبا بكم، hoş geldiniz. كوكو راضية، سلام إن شاء الله يا ربي، الله يسلمك. سلام نسرين غوز، الحمد لله إن شاء الله أنتم راكم بخير. عسلامة، مرحبا نسيمة بلازوغي، مرحبا بك. مايويا سالو، فاطمة الزهرة سلام، عزول، نسيمة خلف بايو. لو صون راهو مليح، ليماج لي نيت راضية. استغفر الله. Très bien. وش راكم؟ ان شاء الله راكم بخير. ندير البوراك تورك، يا با دو بروبليم. كوكو رينا شيك رينا، مرحبا بك معانا ريان. زهرة بارفي، ميرسي. نسيمة خالف بايب، الله يسلمك يطول عمرك، الله يسلمك. ميرسي بوكو نسيمة خالف، ميرسي. impeccable نسيمة، ميرسي. بلازوغي ميرسي بوكو. مريومة بن مراد، مرحبا بك. جمعة مباركة علينا كاملين إن شاء الله، إن شاء الله يا ربي. وعليكم السلام. ديو غانم، جو باردون، جو غانم، الله يسلمك. لو بليزير est partagé، ميرسي بوكو. جمعة مباركة إن شاء الله. لون سوليل. نزيدو نستناو برك كالكو مينوت ونبداو إن شاء الله. Alors, demain, Inch'Allah, où il est barbi, la même heure, à Dana Kebab. Tout est bon, cousine, l'image. Très bien. Merci, Radia Triché. وعليكم السلام أسيا، أسيا سابيوك. وعليكم السلام ورحمة الله، مرحبا بكم كاملين. Je remercie beaucoup Nessima Belazougi. Elle m'a beaucoup encouragée تاني. نسيتها في اللايف اللي فات.
Oh, bien sûr, tous les amis et tous les cousins et cousines. Sans exception. الوصفة إن شاء الله c'est les raviolis turcs. بشوية viande hachée. وكاين القرعة الحمراء بوتيرون ديسير. وكاين تاني نسيت ما قلت لكمش عليه نو ماشي نسيت سازير il était pas prévu. Sardine à la façon turque. Bonjour madame, marhaba. Rachida, Rachida. Donc voilà. نديرو la pâte تاع les raviolis, on va commencer. نخلوها تريح شويه. ونديرو aussi القرعه الحمراء potiron. نديروه dessert, c'est un dessert très connu هنا en Turquie, très très bon. Merci Nadia Hasnaoui Abed, épouse Abed, merci ma soeur. C'est le mec. Et puis à la fin ندير تاني sardine, une façon très simple aussi, sardine turque, la façon تاعهم. Merci Nassima, تعيشي. مرحبا بك عبلة. مرحبا بك، مرحبا بك معانا. Bon alors on va commencer. دونك نبداو على بركة الله. شوف قولوا لي برك وين راكم تشوفوا بيان. راني دنيتو شويه. الله يسلمك يعطينا الصحه كاملين ان شاء الله. راكم تشوفوا بيان. وعليكم السلام ورحمه الله. يسلمك، ميرسي بوكو. الله يسلمك فاطمه الزهراء، تعيشي. راديا صافا ليماج يتبان بيان، باسكو هنا ماهيش تبان لي راكو تشوفوا مليح. تري بيان. الوغ بسم الله. pour la pâte عندنا حبه ولاد الدجاج، حبه بيض. très bien مايويا، ميرسي. وعندنا شويه ملح، ونديرو ميم با نص كاس ما، ونطمو بلا فارين. دونك لي ميزور اكزاكت تسمى هادي سي اون بوتيت ميزور، تجينا اون بوتيت بات، باسكو انا اليوم راح ندير برك سازير سي جوست باش تشوفوا. Très bien. يطول عمرك. Merci Asia. Donc تحبوا نتوما تزيد ديروا grande quantité, vous doublez برك. هذا ما كان انا ندير une petite quantité, c'est juste pour vous montrer. بسم الله. ندير شويه ملح، نص مغرفه تاع القهوه، شويه ماء، فوالا، ونطمو بلا فارين حتى تنطم.
مرحبا بك سهام ما كوزين، مرحبا بك معنا. بسم الله. نديرو un tout petit peu de farine, le plan de travail. Aussi ونطموها bien. Merci beaucoup. حمال ديكم. On essaye de la pétrir شوية برك à la main. Voilà. Il faut pas تجينا تلصق، نورمال. خلوها تريح شوية. فيفي كوكو صافا الحمد لله رانا بخير نحمدو ربي ونشكروه. نتوما ان شاء الله راكو بخير. الوغ لا بات نخلوها تريح اون ديزين دو مينوت ا بو بري ومن بعد نبداو نحلو فيها. اونتر طون اون بريبار نديرو القرعه الحمراء بوتيرون نحطوها طيب دون ان سيرو. هاي ليك انا راني قطعتها وغسلتها. ديمونسيون تاعها ببري 1 سنتيمتر 1 سنتيمتر ادمي. خيروا بصح القرعه كي تكون شابه هذيك الفيرم ماشي اللي فيها الخيوط. نسحقوا تاني لو سكر والماء بيان سور. بسم الله. دونك هنا نتوما ولا شحال تحبوا ديروا؟ بون هنا كاين ابوبري 1 كيلو peut-être un peu moins de l'essentiel. كانوا عندي 3 براج تاع القرعه والله جو سي با جي با بوزي جو سي با كومبيان مي هادي سي الانسان عينو هي ميزانو. تقدروا ديروا بوغ ايسيي ديروا غير بريج بك تاع القرعه. ولو سيرو تاعها يفو با يجي عاقد باسكو ما نسحقوش حنا لو سيرو طيب برك فيه. يفو با يجي عاقد وماشي مايه بزاف. يفو تجي حلوه باسكو هي اصلا صامته. Elle est pas sucrée. Alaykoum salam, Dunia Z. Marhaba bik. Alors, ce qu'on va préparer, c'est... j'ai préparé déjà la pâte, les raviolis. خليتها تريح نخليها une dizaine de minutes.
نديروها farcie un peu de viande hachée ونوريكم من بعد لا سويت لا صوص تاعها اي تو. entre temps j'ai préparé القرعه الحمراء بوتيرون هاي لك نحطها طيب تاني. c'est un dessert turc. بسم الله. Alors, un verre. On a à peu près 700 grammes hein, تاع القرعة الحمراء, même pas 1 kilo. مساء الخير زهرة, مرحبا بك. زوج كيسان ونزيد نص. فوالا. تحبوا ديروا لها un petit peu de vanille. مغرفة تاع قهوة, مغرفة صغيرة. Alors, ce qui concerne الماء, هنا راهو عندنا 1 demi litre. دوك ندير نص ليتر ونشوف. ما لحقتش. نوريكم برك. فوالا, خلوها تغلي, enfin خلوها تطيب. وعليكم السلام امل بابا. الله يسلمك, ميرسي بوكو, يرحم والديك. عسلامة بنات لافيجري, مرحبا بغوز كادي, مرحبا بك. نو ماشي معجون, سي ان ديسير نطيبو القرعة الحمراء دون ان سيرو. ومن بعد نحيوها نخليو c'est-à-dire نخليو لها غير شويه باك تاع السيرو لو طون لي سي جوست ان تو بتي بو. جو في فو مونطري من بعد ان شاء الله. فريال سكان, مرحبا بك. سي كوا لو منو؟ الوغ قلنا رافيولي ترك و بوتيرون ديسير تاني ترك تيبيكمون ترك. ونزيد ندير سردين على فاسون ترك اوسي. Voilà. زيدو encore 5 minutes نخليو لاباط تاعنا تريح. entre temps نوريكم لا فياند هاشي, ما نسحقوش بزاف. لا فياند هاشي كيما سورتو كيما درت انا, c'est-à-dire la mesure تاع لاباط درت un tout petit peu. bonjour d'Alger, مرحبا بك. مرحبا بك. دونك درت ان تو بتي بو, سي جوست تحبوا بيان سور واحد يحب يزيد في لا ميزور فو دوبلي. دونك لا ميزور حنا تاع اليوم ديرنا ابوبخي 2 اسيت ماكسيموم. مرحبا بك جميله سكان. تري بيان. مامت با مونتي. وي نايل نازلي, ما شاء الله راكي تعرفي التركيه.
Oui, c'est menthe. C'est un plat très connu. Alaykoum salam. Rimel Katem. Vous êtes nouvelle, marhaba bik. Moi aussi je suis nouvelle, c'est mon deuxième live. Marhaba bik, marhaba bnas Alger. Vous n'avez rien raté. Non, non, c'est rien. Alors la pâte à les raviolis, c'est حبة ولاد الدجاج, شوية ملح, مغرفة تاع قهوة تاع الملح باش ما يجوناش صامتين, و ان كار تاع كاس تاع الماء, ان فير كيما هذا, كاس كيما هذا, درت انا الماء ببخي هكذا, ميم با لا مواتيي, لو كار دان فير. وطمي بلا فارين حتى تنطم لك, ما تخليهاش تلصق. ديري لا فارين, سازير ما تخافيش, يا با دو بروبليم, وخليها تريح. سي سا لا بات. يا با دو بروبليم. مرحبا بك. وي سي افيك دو ياورت وشويه فلفل احمر, كاين يديروا لا طوماط كونسونطري, مو جو بريفير الفلفل الاحمر, و بالزبده بيان سور, ان تو بتي بو دو. الله يسلمك جميله, يا با دو بروبليم. Non, pas très longtemps, Amel Baba. Non, je vis en Turquie, ça fait 2 ans. مرحبا بك. مرحبا بأهل تونس. مرحبا بك. Tico, merci beaucoup. Tico Benlouati, merci beaucoup. C'est gentil. Inch'Allah rakou bkhair. Inch'Allah tout le monde va bien. De rien, c'est moi qui vous remercie. Rose Kadi, de rien. والنعناع اليابس, oui, exactement. Très bien. تسمى هاد الوصفه هذه تاع اليوم, هنا لي تورك, enfin pas forcément, c'est-à-dire même حنا même نتوما, pas forcément les raviolis. هي les raviolis c'est الاساس تاعها, هما ياكلوها بهاد لي بات هادوما, سي لي رافيولي اللي يديروا لهم الياغورت وكامل. مي ابري نقدروا نديروا لي بات اوردينير. انا عييت ندير لي بات نورمال, ندير باردون فريال, ما لقيتش الميساج تاعك. الله يسلمك, سلمي عليها بزاف بزاف تاع بالمير فريال. مرحبا بها, مرحبا بكم كاملين. دونك دي بات اوردينير, نقدروا نديروا سباغيتي نيمبورت, ماشي مشكل لي رافيولي. الله يسلمك, ربي يحفظنا كاملين ان شاء الله. شوفوا لاباط ولا ريحت. Voilà, c'est bon. Je vais dire qu'on la viande hachée. Voilà, شوفوا واش نسحق, c'est à peu près مغرفة تاع العشاء معمرة تاع la viande hachée, pas beaucoup. ما نسحقش بزاف. Alors هاد la viande hachée درت لها شوية, parce que c'est une petite quantité, درت شوية تاع البصل, الملح وفلفل الكحل, c'est tout. ونعجنوها bien. Après suivant les quantités اللي ديروا. هايديك. نسحقو تاني, نسحقو شويه زيت باش ما يلصقناش اللحم في يدنا. فوالا. جمعة مباركة. كيكا كوكي, جمعة مباركة علينا كاملين إن شاء الله. Merci beaucoup. Merci, c'est gentil.
Je vous en prie, Blamzia. مرحبا بك يونس ولد أكلوش. سمحوا لي ولا غلطت في لو نو، انا جديده معاك. مرحبا بك. ما اوسي ميم انا راني جديده، سي مون دوزيام لايف. فوالا دونك لو سيرو راه يغلي، القرعه الحمراء راه يطيب، نخليوهم يطيبوا ترانكيلمون ونجوزو لاباط. سمحوا لي جو ميكسكوز. الوغ اسكو راكو تشوفوا باش نحل لاباط. Vous voyez bien? سارة تنام. كوكو نزيهة يعطيك الصحة، الله يسلمك. مرحبا بك سارة. راكو تشوفوا مليح؟ راكو تشوفوا لا طابل؟ راكو تشوفوا بيان؟ غادية وين راكي؟ Le dessert ديال la semoule, il n'y a pas de problème. Bel pignon, oui, oui, oui. Il n'y a aucun problème. Ah, راكو تشوفوا نسيمة, merci. Alors, هايديك la pâte, elle ريحت très bien. Voilà. بسم الله. نديرو شوية فرينة. فرينة غير ديرو ما تخافوش باش ما تلصقناش. J'ai l'impression ما راكوش تشوفوا ولا انا je sais pas. Alors نحلو la pâte très fine. Je vais faire juste la moitié, ما نديرش بزاف. Il n'y a pas de problème, le live de toute façon il est enregistré. Naïd Nazli, la keshma, habiti tsaksi ou là, il n'y a pas de problème. Hein? Vous n'avez pas raté grand chose, Yani. Voilà, la pâte, elle se fait comme هكذا بسهالة. Très bien. Ah, l'internet تاع الترك elle est bien. Hein? سما نحلوها bien. Pas très fine, ما نقدروش نخدموهم. وما يجوش خشان تاني. Je sais pas où il a la côte chauffe, voilà. Merci Radia. Voilà, je pense que c'est bon. أنا نحط برك لو فور يسخن
نحطوها 180. فوالا نقطعوا لا بات. Dans ce cas-là, je vais m'asseoir. خيركم تشوفوا. مرحبا بك زازا. فايزة ما كوزين، مرحبا بك. حمال ديك تعيشي، ميرسي. Voilà, il faut se rassurer باللي ما سقطش. نزيد un petit peu de farine. Bon, maintenant on va essayer de faire un carré. Oui, oui, Rose Kadi, oui, bien sûr. نطيبهم قبل في الفور. Alors c'est des carrés de à peu près 2 cm. Voilà. Voilà, des carrés de 2 cm. 2 sur 2. واش راكي طيبي؟ Alors, غادي نطيب لي رافيولي. رافيولي farci بلا viande hachée. لا viande hachée درت لها الملح فلفل الكحل وشويه بصل، عجنتها بيان وخليتها تريح شويه في الفريغو. فوالا. ولا بات حبه ولاد الدجاج وشويه ملح، نص مغرفه تاع قهوه تاع الملح وشويه تاع الماء، 4 كاس تاع الماء، وطموا بالفارينه وخليوها تريح. خليوها 10 مينوت ça suffit. Voilà. De toute façon le live يقعد، on va essayer de chauffer bien les détails. En tout cas ils sont bons hein, c'est surtout qu'ils يكونوا يطيبوا في الفور ومن بعد نغليوهم. C'est des pâtes تاع الدار فريشكين propres. Donc la viande hachée ما تسحقوش بزاف، un tout petit peu. تقدروا ديروهم تاني avec du fromage. طريف صغير تاع gruyère ولا c'est très bon aussi. Voilà. سمحوا لي نحل الطاقة برك. Bon, هذه نديرها plus tard, c'est une pâte ça se conserve, il n'y a aucun problème. وقعدت لي النص تاعها، هذه بحبها ولاد الدجاج برك. فوالا ها شحال قعدت.
Donc, نحكموا le carré, ندني لكم bien باش تشوفوا. Alors, on va le pincer هكذا, هنا. ونزيدو تاني, on le pince de l'autre côté. D'accord? ونزيدو تاني, on le pince 3 fois. معناتها, en tout pour tout, 3 fois ينغلقوا. Voilà. Est-ce que راكو تشوفوا؟ Oui, c'est des pâtes turques. Enfin, c'est des raviolis, c'est italien على كل حال. Mais هنا في الترك c'est واسمهم mantı. Mantı, c'est voilà. Alors voilà, نغلقوهم هنا هكذا. ونزيدو de l'autre côté هكذا. ونزيدو تاني منا une troisième fois. Donc ça nous fait ça. Voilà. On va les faire ensemble باش تشوفوا برك كي يطيبوا. faut juste تغلقوهم مليح باش ما يتحلوا لكمش. انا هنا راني نديرهم في الفور باش يجي كوميم عندهم ان بون غو. اي بي في الفور سا se conserve. تقدروا تحطوهم في الفور وما في كونجيلاتور بلا ما تغليوهم. Voilà. يحبوا la patience, hein? نادية ولا راكي تشوفي فيا جو بونس با انتي ديريهم باسكو يحبوا لا باسيونس و ça prend du temps شويه ماشي حاجه بصح en 1 heure واحد يديرهم. ان شاء الله بك راكو تشوفوا بيان. وي اي سوريا سا se ressemble يطيبوا بزاف كيما الترك والترك تاني يطيبوا كيما هما باسكو سي دي فوازان دونك يتشابهوا بزاف الوصفات تاعهم يتشابهوا. ils ont pratiquement les mêmes plats. Voilà. حاجة تاع الدار تاني مليحة سي بروبر الانسان على بالو واش راهو ياكل. ميرسي مريم. هاي هنايا باغ اكزومبل راني تجيني ابوبخي اون اسيت
La mesure هذه تاع حبة ولاد الدجاج يجوكم 4 assiettes largement. Sonia Boukari. La recette, c'est des raviolis turcs. Allez, نخلي le live de toute façon. Oui, tout à fait. دوك ندير لكم وحده قدام ليكرون باش تشوفوها بيان اللي جاو درك. شوف هاوليك le carré 2 cm sur 2. alors نغلقوه منا on le pince bien ونزيدو تاني منا ومنا bien donc voilà يدير لنا 4 voilà donc ça fait ça vous voyez. نقعدو لنا 2 نكملوهم. Très bien, Rienne, merci. Voilà. On adopte une petite quantité, c'est juste باش تشوفوا برك. نحطوا البلاطو هاوليك. Vous n'êtes pas obligé تحطوهم هكذا محسوب bien. كي ديروا par exemple بزاف l'une à côté de l'autre هكذا معوجين y a aucun problème. انا نتفنن شويه معاهم parce qu'il y a une petite quantité, c'est tout. Je pense pas, Yanadia, tu vas les faire ce soir, je pense pas. Moi j'aime bien, je fais ça avec plaisir. D'ailleurs la cuisine Kamel, j'adore cuisiner, j'adore, c'est ma passion. Oui, mais هنا في الترك كاين كامل نواع. Mais des fois on a le plaisir de faire حاجة هكذا à la main, نديرو حاجة بيدنا, c'est un plaisir. والله غير تاع برا غير ما بنان. Ils sont pas aussi bons, subhanallah. Hein? On va enfourner à 150. Voilà. نطلعوا la courgette مازالت شويه مازالهاش بزاف. هذا باقي راح يطيح كيما ديك النهار. Voilà. Bien sûr que non, Rien, oui, je sais. Oui, Rien. Oui, bien
sûr حنا كي نشريوهم لي رافيولي كي نشريوهم واجدين on les fait bouillir normal comme des pâtes. مي هادو نو، هادو لو كان تغليهم هكذا دركا يجوا معجنين، يجوا جو سي با، مو جي جامي ايسيي. دايوغ اللي نشريوهم نصيبوهم يابسين. دونك لو فور كي حطيتهم انا في الفور يطيبوا دابور في الفور، يبسوا ومن بعد كي يبردوا نحطوهم يغليو في الماء والملح. فوالا. او بيان كاين يديروهم هنا في الترك يديروهم هكذا ما يدخلوهمش للفوق، يخلوهم يبسوا، بصح ماشي تاع لا فياند هاشي، يديروهم تاع الفرomاج ولا يخلوهم يبسوا نورمال على ليبر. كي يبسوا بيان يغليوهم يخبوهم، يديروا اللي كاين يديروا العوله بهم. هنا لي تورك يفون كسا. اوكي ربي يقبل، ربي يقبل. فوالا غيغي. Tout à fait. Aux épinards, aux champignons. يديروهم viande hachée, fromage. Oui Nassima, oui, j'ai commencé à cuisiner très tôt. راكي على بالك راكي تعرفيني très tôt, oui. J'adore. وما عييتش وما كرهتش. Avec des épinards et du mozzarella. Oui, rien. طيبتيهم انتيا محسوب انتي تا بريباري لا بات ودرتي تعجنوا. شفتي ما يطيبوش ديريكتومون هكذا، سي امبوسيبل. لي رافيولي وي بيان سور. دوك نوريهم لك. مع لا فابور جو سي با الا كنتو تشوفوهم. غوزي واقيل ما لحقتيش بيهم لي بوتيرون كي كنت نوجد فيهم كيفاش يطيبوا. نورمال يطيبوا شغل كونفيتور. La farine, on n'a plus besoin. شوفوا la viande hachée شحال j'ai utilisé, mais alors un tout petit peu. ما كملتش على كل حال لاباط، درت غير اون اسيت مي راهي قعدت. y a pas de problème. Rose Kadi, pardon قبل قلت لك روزي. y a aucun problème. Le live يقعد. بارك الله فيك زهرة، ميرسي بوكو. انا نسيت هاي، فو با ننساها هاد الانسانه هادي. تاني جو ريميرسي بوكو امل بوزيدي اكس بيل سور. تاني elle m'a beaucoup encouragée pour ce domaine, hein. Ex belle-sœur, on était comme des sœurs et وما زلنا d'ailleurs. ما زلنا très très bonne relation, machallah. Alhamdulillah. Donc نزيدو نطلعو عليهم encore une fois. C'est bon, t'as beau.
نحطوهم هنا. فوالا نورمالمون هكذا راكم تشوفوا. ما نقطروهمش بيان، وقعد شويه لو سيرو. وهذاك لو سيروش لازم يقعد شويه. ميرسي فايزة زازا، ميرسي. انا نهار شفتهم لا بروميير فوا حطتها لي ما بين مير، قلت لها لا لا، قلت لها ما ناكلش القرعه الحمراء، ما ناكلهاش. حنا نديروها في كسكسو، نديروها في الشوربه، ونديروها نو ديسير نو. اي بان من بعد كي دقتها والله سي تري تري بون، سي فريمون بون. فوالا رانا نحيناها كامل، خلوها تبرد شويه. مرحبا بك وربي يقبل. tout à fait, faut toujours goûter. دقيقه سمحوا لي نطلع الفوخ. فوالا ما بقالهمش. J'ai pas compris فايزة واش قلتي لي؟ تخليها جي با فو. مازال راني نحيتها. راكي تهضري على البوتيرون، راني نحيتها تبرد. دوكا كي تبرد جو في فو مونطري. نورمالمون راه كاين هذا في الجزائر هنا واسمو الطحين. في الجزائر جو بونس اسمو الطحينه. نورمالمون سا سي كونو. راكو تسمعوا راكو تشوفوا. راديا، ريان، très bien. Bonjour Amel d'Oran, c'est la première fois que je vous vois. مرحبا بك أمل، مرحبا بناس أوران. وي هذا سي الجلجلان، الجلجلان مرحي طحينه نورمالمون سي سا. فوالا نسيمه قالت لي كاين. تري بيان. دونك هاوليك حنا كي نخليوه بليزيور جور ما نسيناهش يطلق الزيت. فاندي نجبد اون كويير برك. ان شاء الله راكم تشوفوا برك
Très bien. هاوليك كنخلطو بيان باسكو الفون راهو عاقد وهذيك الزيت هذيك تخلط معاه. الوغ القرعه هذه بيان سور حلوه راهي طايبه في لو سيرو حلوه. ودوك نرميو لها من الفوق طاحين. طاحين في تركيا يعيطولو الطاحين، الجزائر جوبونس طاحينه. Très bien, Radia, merci beaucoup. Mais après, c'est pour les gens, اللي ما يعرفوش هاوليك. يديروا به جو بونس يديروا به بزاف حاجات في الجزائر، ما على بالي واش كانوا يديروا به، مي جو بونس يديروا به الفلافل ان تروك كوم سا. يديروا به. دونك هاوليك. عنده سورتو حنا هنا في الترك surtout le petit déjeuner, hein, le petit déjeuner. Alors كاين هذا الطاحين يخلطوه مع هذا. Je vais vous montrer. هذا العسل تاع العنب. C'est excellent. C'est très bon. يجي ان غو تاع شغل حلوة الترك. يديروا هكذا في الخبز ولا يتارتين et il mange. C'est excellent. Voilà, les raviolis تاعنا طابو. نحطوهم بك يبردوا. هامليك راهم يبسوا. راكم تشوفوا يا اخي هامليك راهم يابسين طابو نورمال. الوغ دركا نحطوا الماء يغلي اون اتوندون يبردوا هاد لي رافيولي. نحطوا شويه ماء يغلي. Merci Radia. Wissam. Le live يقعد enregistré. Donc, Inch'Allah, راكم تشوفوا bien. Alors, هامليك la recette, c'est les raviolis turcs. Ben, yaourt avec une petite sauce tomate au beurre. Ou na'na' al-yabis. Ou potiron dessert. Turc, bien sûr. Ou tani, on va faire sardine turque. Voilà, la façon ta'trak. Alors, هاوليك. هذا essayez le هذا le dessert والله il est très bon. Voilà, ça suffit. Donc قلت لكم le petit déjeuner يخلطوا هذا مع العسل تاع العنب. Voilà. باش ندير لكم un petit déjeuner turc. Alors هذا كي نكملوا نديروا له الجوز كونكاسي. هاوليك دو بريفيرونس الجوز ولا دي نوازيت ولا
surtout les عندهم un problème تاع الكولون. Ma belle-mère مسكينة elle a un problème دارت 7 opérations mais elle mange que ça, c'est très bon. نزيدو نحطو حبيبات جوز entière. Voilà. Donc, avec le dessert. Vous voyez? راكو تشوفوا. كاين نسيمة l'Angleterre كاين les magasins turcs كيما فرنسا pareil. كي يغلي الماء نديرو شوية ملح ونحطو لي رافيولي يطيبو. وي وي مايويا نوال وي سي تري بون والله. قلت لكم انا لا بروميير فوا نهار حطوها لي قلت لهم نو انا القرعه الحمراء ما ناكلهاش ديسير. نو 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 نو. دوقي دوقي دوقي. Eh ben j'ai goûté, c'était succulent. مسكين خالي راشد. ديريه راديا ما تخليهش يتشهاه. ديري سي ريان دو تو. وشنو خيروا القرعه الحمراء. ميرسي دنيا زاد. تو سكي وشنو خيروا القرعه الحمراء فيرم هذيك اللي الله اكبر اللي ما فيهاش الخيوط. الوغ هاوليك نديرو شويه ملح في الماء باش تشوفوا بصح. فوالا هادو ما راهم بردو لي رافيولي راهم بردو. درت اون بيتيت كونتيتي نحطوهم يغليو. فوالا وشنو لو سكري تاعهم لازم يطيبوا مليح. ميرسي فايزة. دوكا ندورو la petite sauce اللي نديروها فوق ولا pardon on prépare d'abord le yaourt. On prépare le yaourt. اللي نحطوه فوق لي رافيولي. تري بيان. مزيه اللي عندي شاهد. Vous parlez de quoi? Vous avez goûté en Turquie le الطحين مع هذا العسل تاع الرمان سي سا ولا vous avez goûté le dessert تاع البوتيرون؟ والله انت يا راديا سلمي بزاف عليه. خالي رشيد سلمي عليه بزاف بزاف. اي بي كي نديروهم صغيورين يجوا متحوفين باسكو يزيدوا يطيبوا راهم يتنفخوا بيان سور شويه. بون on prépare le yaourt. On va le préparer, on le prépare ici. On prend un bol
ابخي هاد لي ميزور راني نديرهم نتوما تزيدوا بيان سور تزيدوا في لا ميزور اللي يحب يدير بزاف. هنا en Turquie ما كاش الياغورت دي بتي بو دونك كاين غير لي غون بو ياغورت ناتور. دونك نورمالمون اون كويير تاع العشاء سي ان بو جو بونس. نزيد شويه فوالا سي بون. Non, non, c'est plus qu'une cuillère, je pense, تاع العشاء. بالك هكذا ان بو. Voilà. Alors, du yaourt. زيدوا ديروا سنينه تاع الثوم. درت سنينه صغيره parce que la quantité elle est petite. On va la râper. راكم تشوفوا على واش باردون جميلة. Merci Rose Kadi, merci beaucoup. هاي ديك سنينة تاع الثوم. نديرو une pincée de sel. يسلمك merci Jamila. Oui, à peu près Faiza, oui. Un peu, c'est 110 grammes. Bon. نزيدو نسيبها شويه بلا فورشيت. نطلعو على لي بات. فوالا هاوليك. Donc le yaourt il est prêt. Donc la petite sauce. Alors on a كاين درت انا مغرفه تاع القهوه une petite cuillère تاع الفلفل الاحمر. Voilà. Ou sinon la tomate concentrée. ودرت شويه فلفل حار. ونزيدو un tout petit peu de beurre. Enfin un petit peu لهاد la quantité مغرفه تاع القهوه. Voilà. De toute façon, même une grande quantité, ما نسحقوش بزاف لا صوص هذه. ربع كاس تاع الماء. فوالا. وكان الملحه يا بالملح يسي مع الفلفل الحار. كان شويه ملح كوتي. دونك هذه هي لا صوص سي تو. وعندنا بيان سور ما نساوش نعناع اليابس نديروه من الفوق. نسيمه
Ah, le yaourt, c'est le yaourt. On ne peut pas le remplacer. بصح تحبي ما ديريش كامل هادو ديري لي رافيولي avec une sauce tomate تاعنا. Une sauce tomate. مرحبا بك عايشة السكان. Merci. Alors pour les raviolis, لازم لهم minimum 20 minutes. Minimum 20 minutes. لازم يطيبوا bien. Donc vous voyez هايليك la sauce. ماكوش تشوفوا بالطبع هايليك. دوك تبدا تغلي. La sauce ما نسحقوش بزاف. Mais il faut du beurre, hein. ماشي زيت وماشي مارغرين, s'il vous plaît. الزبده c'est tout petit peu شويه باك قسم غير تاع القهوه. بصح نسيم على الياغورت ناتور نديرو له شويه ملح شويه توم يجي كوم اون كريم. ومن بعد زيدي ديري له هاد لاصوص هادي من الفوق بالزبده اي تو سي سوكولون. وإلا حبيتي نحيهم كامل وديري اون صوص طوماط. عليكم السلام اختي اخت ليندا, مرحبا بك. Voilà, la sauce elle est prête. خليناها تغلي شويه هايليك. Maintenant on va préparer entre temps les raviolis taibo. On va préparer le sardine turque à la façon turque. Alors, le sardine, la salade verte. C'est pour le dressage, c'est-à-dire, bon, mais après, on va yaklo dans la salade. Il dit dans la salade ou yaklo. Voilà. On se raconte une tomate cerise pour la garniture. On aussi. En bas, je vais dois d'abord préparer le bsal. C'est pour la garniture. Ou yaklo bih tani البصل. وهاوليك سردين مغسول ومنقي. هنا كاين رطل سردين. فوالا. سورتو إلا صبتو داك السردين الرقيق هذاك الصغير هذاك سي الميور. وعليكم السلام ورحمة الله. Je suis nouvelle. Vous faites quoi? مرحبا بك Sarah. Alors on fait quoi? On a préparé les raviolis درنا la pâte ودرنا préparé ومن بعد طيبناهم في الفور ودوكا راهم يغليو. Voilà. On بعد on les sert avec on les prépare نحط كي يطيبوا نحطوا un peu de yaourt nature فيه شويه توم شويه ملح ووجدنا une petite sauce tomate درنا شويه فلفل الاحمر مغرفه ولا طوماطيش كونسونطري مغرفه صغيره تاع الزبده و سي تو. هذا ما كان وشويه ملح وشويه ما. Mais moi la quantité اللي درتها c'est pour une petite quantité. Si vous voulez faire une grande quantité vous doublez les mesures. راكي تصيبي كلش au début في اللايف تصيبي كلش au début du live les ingrédients exacts. Et on a aussi préparé potiron القرعه الحمراء طيبناها en sirop وفرغنا فوقها الطحين والجوز. Et on va préparer maintenant la sardine.
il vaut mieux essayer. Wallah, ils sont très bons. Surtout qu'ils كانوا يطيبوا في الفور وراهم يغليو et tout, c'est très très bon. Bon, d'abord نقيو الحبات تاع البصل نوجدوها. Vous voyez bien? راكم تشوفوا؟ Désolée Hamidi, Nesline ما قريتش الميساج. Voilà, البصل راه وجدناه. نحطوا له السمك. انا j'ai expliqué la dernière fois, j'ai fait une salade turque وقلت لكم كاين سمك. C'est à base d'une plante. mais قالوا لي كاين في الجزائر وحده قالت لي كاين السمك هذا. سي واحد اون بلانت عندها ان بون غو في لا سالاد. لي سالاد تور كامل يديروا السمك enfin en général كامل. و il est très bon pour l'immunité, المناعة. il est excellent. donc voilà. Là, surtout في الطول كي تاكلوا لي غرياد et tout تصيبوا البصل هكذا مدوزن. Faut pas rater le live de demain, kebab Adana à la même heure. Karasevda. Karasevda, c'est turc, hein? Le prénom Eda. J'adore vos recettes. Merci beaucoup. Rabbi yahfadek. Alors, nous allons chauffer les raviolis ou la tabo. Nous allons نخلوهم un tout petit peu. ونحيوهم. البصل رانا وجدناه. نزيدو نديرو له. Non, c'est bon. Par contre, il faut pas mettre الملح. الملح لو كان نديرو يطلق الماء تاعو, il devient pas bon du tout. Donc il faut pas mettre le sel, il faut le laisser comme ça. هاوليك البصل. Alors la garniture c'est من بعد نسحقوا la salade verte, le citron, tomate cerise والبصل. Maintenant نجوزو السردين. On va mettre انا ندير الفلفل الحار غير تاع القهوه هذا الفلفل الحار. فوالا فلفل دريس. هما لي تورك يديروا له غير الملح, يميت با اوت شوز. ونديروا له الملح ونزيد ندير له شويه ملح. ابخي الملح سويفون لي غوت تاعكم. كاين اللي ما يحبش بزاف الملح, كاين اللي يحبوا شويه مالح. انا ندير له غير شويه برك.
une demi cuillère à café تاع الملح. سي دوماج معليش زهره معليش شوفيه اون ديفيري سي با غراف. بون واش درنا هي بون هما يديروا له غير الملح انا نحبو شويه حريور دونك درتو شويه تاع فلفل دريس puis va donner un peu de couleur. Voilà. Dans un plateau نديرو شويه فارينه. هما يديروا الدقيق رقيق ما جي با ايمي بالدقيق. ماشي دقيق ça se vend spécial كاتبين هكذا في لي سوبر مارشي تاعهم في لي مارشي تاعهم واحد الشكي وراه هكذايا تاع دي بتي ساك كوم سا سبيسيال بواسون. وي حنا السردين تاعنا نديروا له الثوم والكمون درسه الثوم والكمون وفلفل دريس اي تو مي هذا سي تورك ما يديرولوش كامل هادو. اي بي انا عييت نديرو ان اوتر فاسون وشنو كي نطيبو نديرو كيما هما نديرو الدرسه تاعنا وكيما هما مي لو سوار كوميم يفو ايفيتي الثوم والكمون اون ديجير با دونك جي بريفيري نديرو غير الملح. ابري سي سويفون فو غو. انا اليوم نوري لكم السردين c'est-à-dire la façon كيفاش يطيب c'est pas يعني ماشي لي زيبيس. après c'est à votre choix c'est à vos goûts واش تحبوا تاكلوا كيفاش تحبوا ديروه. سيرين مارتينيز مرحبا بك. مارتينيز مرحبا بك. فوالا دونك نجيب انا المقله تاع السردين هاي ليك. حنا باغ كونطخ السردين لازم حتى يسخن حتى تسخن المقله ونديرو الزيت اي تو باش نحطو السردين. هما نو هما يحطوه في المقله يفرغوه مي هاد المقالي هادو سبيسيال سردين. فوالا جو سي با ويلا كاين في الجزائر ما ديرو هكذا ما تقلبو ما ديرو اسيت ما والو يا فوالا. والله غير سي تري بون غير بالملح نو يجي خفيف اي تو والله سي بون. ميم في الجزائر كاين يديرولو غير الملح ملح وفلفل الكحل بالقارص. عليكم السلام ورحمه الله تاتا فاتحه مساء الخير. ميرسي بوكو ربي يحفظك ان شاء الله تو فا بيان ان شاء الله توت لا فامي راهم بخير. ليزا إدري مرحبا بك الأخت. عليكم السلام ورحمة الله. moi aussi je suis nouvelle hein. c'est mon deuxième live. مرحبا بك. voilà là c'est bon les raviolis راهم طابوا. نحيوهم نحطهم dans une assiette. تحبوا تقطروهم قطروهم تحبوا ديروا لهم هكذا. Voilà, je sais pas si vous voyez à la vapeur et tout. Les raviolis. قلت لكم حبيبه برك باش تشوفوا. هامليك قعدوا على حالهم. طيبناهم في الفور اولا سي ترو شو. طيبناهم في الفور فارسي بلا فياند هاشي وكي طابو كي يبسوا مليح طابو حماروا شويه خليناهم حتى بردوا تري بيان وحطيناهم يغليو بالماء والملح. مرحبا بك معرفة خير ان شاء الله. سيرين مرحبا.
Oui, comme un papillon, comme c'est très joli, c'est présentable. Alors, قبل ما ناتاكيو السردين نكملوا الدريساج تاع لي رافيولي. Alors, راكو تشوفوا مازلنا نقلبوا. ميم انا كنت مقلبه بلاسيات الكنافه. دايوغ عييت ندير الكنافه هنا باغ كونطخ والله سي مانيفيك. ما حبيتش نديرها هنا. بوركوا باسكو لي تري غروند. المقله هذه بزاف كبيره. انا ندير كنافه هكذا صغيره ويا ربي يسمح لي ولا غير عييت نرميها ولا نمدها للجيران. دي فوا ما نحبش نمدها لي فوازان باسكو كنافه سا سمون شو. مساء النور وميمة روزا. مساء النور. تري بيان. الوغ نكمل. هاملك لي رافيولي مور ما قطرتهم. دركا نديرو لهم نزيدو نسخنو برك شويه هذيك لاصوص. نديرو لهم لو ياغورت كون بريباري بالملح والثوم. والله غير الماكله تاعهم غير صحيه يعني فرانشمون. فوالا. هاي سخنت ودوكا نرمو فوقهم هاد لا بتيت صوص. Vous allez voir qu'est-ce que ça va donner. Et puis il y a le goût à zebda, c'est vraiment succulent. Hein. ونديرو لهم لا توش تاع النعناع اليابس اوبليغاتوار. وشهية طيبة. فوالا. هذا لازم نحبط لكم الكاميرا باش تشوفوا بالطبع. فوالا. دونك vous voyez qu'est-ce que ça donne. Voilà. Les pâtes, on a كملناهم. دركا on va attaquer la sardine. يسلمك. ميرسي تاتا فتيحة. يونس يبا بيان الحمد لله والله غير تري بيان. او راجل. Inch'Allah, نتوما راكو بخير. تاتا فتيحة tu passes le bonjour à tout le monde. Ok. Bon. Alors, donc نكملو السردين. نكملو السردين ترك. بسم الله. الوغ ما ديروا لا مشاطي لا والو، ما تكسروش راسكم. نفضوه بيان بلا فارين. Lisa Idri, merci beaucoup. N'importe quelle maqla, vous pouvez faire هاد السردينة, il n'y a pas de problème. En plus, il dit shbab, c'est présentable.
راكم تشوفوا كيفاش راني ندير. وي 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 il est enregistré. y a aucun problème. يقعد لو لايف ان شاء الله يقعد. دونك فوالا ما ديروا لا مشاطي لا والو. اون بليس ما يجيش فيه الزيت، يجي ناشف من الزيت. وماشي شرط ديروا له بزاف لا فارين نورمال. اوب سمحوا لي ولا مانيش نقرا لي ميساج كامل. فايزة ريحي طونكيل. هي كي نشوفوا هكذا سي بون يتعمرت المقله، بصح لا كيفو ندخلوه هكذا بالسيف، ستادير يفو سيري اونتر الحبه ويدخلوا كامل، يا اوكان بروبليم. بون بيان سور الانسان ماشي يدير 2 كيلو ولا يعني يرطل يدخل الاز كيلو جو سي با. توجور حنا نشريو غير الطيل. كيلو يفو فير دو، فير هاد لوبيراسيون دو فوا. هذا ما كان. ربي يحفظ لك يونس. يسلمك نسيمه، ميرسي بوكو. انتي تاني ربي يحفظ لك وليداتك ان شاء الله. ربي يحفظ لك وليداتك وليدات المؤمنين كامل. بون انا ما ندير 2 مقلات، ندير مقله وحده، زيد شويه تاع لا فارين. فوالا قاعده كميشه سردين، دوك ندخلوهم فايسي نديروهم هكذا. ما جو سي با نو ما نسيتوش ماهر، مي ما راهش يشوف اللايف ابارامون. الوغ لحقنا للصح. سي جو سوي كابيل والله غير في الحقيقه مون بير الله يذكره بالخير il est kabyle. Enfin kabyle, c'est-à-dire mon grand-père, le papa de mon papa, il est kabyle. Et mais وشنو ما كوتي دلس وما يهدرش قبايليه مون بابا. داير حنا ما نهضرو ما نفهمو مالوغوزمون، نفهم شويه هكذا شي كلمات. بون قعدوا 4 حبيبات سي بون. اي ما مير ربي يرحمها سمحوا لي برك، ما مير ربي يرحمها اللي دلسيه حره تساتسه. فوالا دونك ما مير سي اون سوكان. حنا من البيار، حنا ناس البيار.
فوالا هاي ديك المقيله تاع السردين فوالا. Donc Lisa Idri, je vous ai répondu hein. Voilà. نص قبايل نص. Mais bon, l'essentiel كيما يقول لك رانا كامل كيف قبايل ولا عرب ولا. Bonne année Choco Vanille, bonne année à vous aussi. Ghanem, ça me dit quelque chose, hein? Mais je connais Ghanem. Il va très bien, mon papa, alhamdoulilah. Halt les vieux. C'est qui? Ghanem, كاين بزاف Ghanem. Alors, هاوليك سردين. دركا نحطو فوق المقله ونديرو ان فيلي دويل. شوفوني شحال ندير. فوالا توت اوتور جوزتو. هادي ما تخرجش بزاف غير شويه برك. دونك هاوليك السردين نغلقو عليه ونخليوه يطيب ترانكيلمون ما يطولش يطيب. فوالا يسلمك فايزة ميرسي. فتيحة بالخدر الله يسلمك ربي يحفظك ميرسي. الله يسلمك ليزا ميرسي بوكو. معرفة خير ان شاء الله. السردين ديزولي مانيش نقرا مليح. Pardon. Sardine بالفارينة, c'est pas mon goût, désolé pour cette recette. Il y a pas de souci, il y a aucun problème, vous êtes libre, madame ou la monsieur, il y a aucun problème. كل واحد كيفاش يحب ياكلو، كاين يحبوا بالفارينة، كاين يحبوا شطيطحة، كاين. Moi je vous ai juste montré la façon turque et après chacun est libre كيفاش ياكلو كيفاش. Parce que là, c'est les saveurs de la Turquie avec Neziha. Donc, je suis en train de montrer le Nes qui fait chez Taibo, qui fait Amla le mec la turc, les saveurs turques. Voilà. Mais après, vous êtes libre, monsieur, il n'y a aucun problème. يسلمك نسيمة merci. صحيتي يا جزية زو سوايع وقتاش بدا اللايف؟ صحيتي 1h30 باش تقولي لي انا جزية. معليش ان شاء الله راكي بخير، ان شاء الله tu vas bien, ton mari, tes enfants. واش راهي زهرة، واش راهي ماماك باباك، tout le monde va bien. Gros bisous ma chérie, gros bisous جزية. شويه النار. السردين هذا رقيق دونك يطيب بالخف. On va préparer juste l'assiette à la sardine. راكو تشوفوا نسيمة، راكو تشوفوا حابسين لي ميساج.
Fatima Lola. Le message il est bloqué, je vois pas. Inch'Allah راكم تشوفوا. Voilà, je pense que c'est bon. نقلبوا la sardine هذه. هاولي كيفاش يجي. ان شاء الله راكم تشوفوه. Répondez-moi s'il vous plaît. Fatima Lola, il n'y a pas de problème, là il n'y a aucun problème. Qui je réponds à toutes les questions. Il n'y a pas de souci. Bzaf les يقولوا si vous êtes kabyle. Peut-être que j'ai une tête kabyle, je ne sais pas. Très bien, vous voyez, impeccable. Voilà, ça démarre en table, c'est bon. Je sais pas s'il a bugué, même si les messages محبسين. Voilà, désolé, ça, je sais pas qu'est-ce qui se passe. Moi je voulais pas acheter le poisson Lyon parce que le poisson c'est classique. ما كاش هذه تاع الترك ولا هذه تاع l'Europe ولا هذه تاع الجزائر ولا le poisson c'est ya au four ya acheté طحا ya مقلي. Mais هاد la façon تاع السردين c'est différent. C'est tout. Les messages راهم حابسين ما راهمش يطلعوا. Donc, هاوليك السردين, voyez, هاو طاب. Radia, dis-moi quelque chose.
إلا راكو تشوفوا إلا راكو تسمعوا. Je sais pas, والله ما راهمش يطلعوا لي ميساج. Je vais faire ça. Merci Marioma. Ah très bien, donc là c'est bon. Très bien Nassima. هذا وين بداو؟ Tout à l'heure c'était Hamse. Ah non, là exactement. سردين سي حمصي بتركيا. ان شاء الله كنتو تشوفوا كي كنت نوري Je pense que c'est bon pour les citrons. Les tomates cerises alors مرسولين. Voilà. راهي يسلمك زهرة بارك الله فيك. نزيدو نديرو شوية بصل au milieu. Et voilà ورانا كملنا وشهية طيبة للجميع. نوريكم برك السردين بالطبع تشوفوه. Voilà. Le dessert. Et les raviolis. Inch'Allah شفتوا. Voilà. Merci, merci Roskadi. Merci Nassima. يعطيكم الصحة عافية وسن. ساول سابرينا ألتون. çok sağ ol, çok teşekkür ederim. ان شاء الله زهرة ان شاء الله ديروها و سو جي في واش درت كامل وصفات ساهلين وناجحين 100%. ميرسي مريومة تعيشي حنونة. ميرسي دو ريان. gâteau plaisir الله يبارك الله يسلمكم. ميرسي بون ابيتي. ميرسي بوكو يعطيك الصحة. ميرسي نوال مايويا. ميرسي ليزا إدري برافو يسلمك. Merci Roskadi, c'est gentil. Saol, teşekkür ederim. Siz de afiyet olsun. Dunia Z, merci. Dunia Z, merci beaucoup pour vos messages.
قريتهم من بعد. جو بونس كو رديت لكم كامل نورمالمون لا ماجوريتي رديت لهم، با لا ماجوريتي باسكو ما حبوش يطلعوا ليا بلو دو 500 ميساج، ما حبوش يطلعوا، مي اللي قدرت رديت لهم. مرحبا اشكيتم، مرحبا ساول، تشكر دريم. ريان وعلاش فوزافي غاتي؟ وعلاش؟ هاوليك لا ساردين درتها كيما مالفا نديرها في هذيك المقله هذيك مع البصل سيترون طوماط سوريز. هامليك لي رافيولي، وهاي ليك لا كورجيت بوتيرون القرعه الحمراء. فوالا فوالا باردون سمحوا لي شي واش نسيت لي ماجولات كحله. ريان واقيلا ما شفتيش سيتي شويه ظلمه تما. فوالا شكرا زهرة بلازوغي، merci. J'ai dû toucher quelque chose, ça bug maintenant. Pardon بنتي. ريان رينا شيك رينا، شهيدكم في الجنة إن شاء الله. سابرينا آلتون، مرحبا بك، vous êtes à Antalya، مرحبا. Ça fait plaisir. Tu peux pas goûter. يطول عمرك، ميرسي بدنيا زاد، ربي يحفظك، ميرسي بوكو. De toute façon يعطيكم الصحة كاملين parce que j'ai reçu des messages vraiment الله يبارك comme à chaque fois. Gâteau plaisir. Bah, c'est mon deuxième live. Je suis nouvelle aussi. Marhaba. Linda, c'est ça. Bon fi qanati. Marhaba. Bonjour madame, c'est excellent. Allah يسلمك Asia Kadri, merci beaucoup. Merci Rose Kadi, merci Nesla Vigerie, merci beaucoup. Vous êtes tout le temps avec moi, avec Saha. Voilà, moi je crois que je vais vous laisser. Merci beaucoup, merci. Yatikum saha, barakallahu fikum, barakallahu fikum, merci beaucoup. Merci beaucoup. Yatikum saha, rabbi yahfadkum inshallah. Sao lashkitum, sao janam. ربي يحفظكم، يعطيكم الصحة. أنا ما بقى لي غير نقول لكم تهلاو في روحكم، نتهلاو في روحكم، والله يلاقينا إن شاء الله في ساعة الخير. Il faut pas rater le live de demain. Live تاع غدوة كباب أدانا إن شاء الله. وإلا كنا منحيين وإلا كتب ربي. Canal Algérie, je vous adore. Choco-Vanny, merci beaucoup. Rabbi yahfadkom. Même là, je vous aime tous quand vous êtes. Winrakom, partout Winrakom, je vous adore. يعطيكم الصحة. Je vous dis à demain Inch'Allah. الله يلاقينا في ساعة الخير. بيزو فايزة، ربي يحفظكم
في امان الله ان شاء الله. سامحيني حسن ريان. الحمد لله نحمد ربي ونشكروه. Là, j'ai pas pu arrêter le live. Vraiment, ça fait plaisir. Masha'Allah. Et واش راكو حابين تاكلوا، واش راكو حابين تتعلموا، ولا الحاجه اللي نقدروا عليها. Je l'ai dit la dernière fois, je le dis et je le redis, il y a aucun problème. On va essayer de faire Teni Iskander, quoi qu'il est pas facile parce que c'est shawarma. Mais je vais vous le faire Inch'Allah. Donc je vous dis fi amanillah, à très bien, à demain Inch'Allah. Wila kuna min hayyin. Je vous embrasse tous. Oh Amina, c'est dommage. C'est dommage. Ma'alish, tu fais live. Ma'alish ma chérie, y a pas de problème. Ma'alish. À demain, Inch'Allah. Salam. Salam alaikum.